الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم با کھڑی زبر با با کھڑی زبر با با کھڑی زبر با با کھڑی زبر با با کھڑی زیر بی با کھڑی زیر بی با الٹا پیش بو با الٹا پیش بو با با بی بی بو بو یا کھڑی زبر یا یا کھڑی زبر یا یا کھڑی زبر یا یا کھڑی زبر یا کھڑی زیر ہی یا کھڑی زیر ہی یا الٹا پیش یو یا الٹا پیش یو یا یا جی جی یو یو را کھڑی زبر را کھڑی زبر را را کھڑی زیر ری را کھڑی زیر ری را الٹا پیش رو را الٹا پیش رو را را دی ری رو رو میم کھڑی زبر ما میم کھڑی زبر ما میم کھڑی زیر می میم کھڑی زیر می میم الٹا پیش مو میم الٹا پیش مو ما ما می می مو مو ایک لفظ 3 آوازیں نکال رہا ہے تو کھڑی پہ بھی غور کریں اور الٹا پیش پہ بھی غور کریں. اور حرف کو 2 الف کے برابر لمبا کرنا ہے. لام کھڑی زبر لا لام کھڑی زبر لا لام کھڑی زیر لی لام کھڑی زیر لی لام الٹا پیش لو لام الٹا پیش لو لا لا لی لی لو لو واو کھڑی زبر وا واو کھڑی زبر وا واو کھڑی زبر وا واو کھڑی زبر وا واو کھڑی زیر وی واو کھڑی زیر وی واو الٹا پیش وو واو الٹا پیش وو وا وا وی وی وو وو نون کھڑی زبر نا نون کھڑی زبر نا نون کھڑی زیر نی نون کھڑی زیر نی نون الٹا پیش نو نون الٹا پیش نو نا نا نی نی نو نو حمزہ کھڑی زبر آ حمزہ کھڑی زبر آ حمزہ کھڑی زبر آ حمزہ کھڑی زبر آ حمزہ کھڑی زیر ای حمزہ کھڑی زیر ای حمزہ کھڑی زبر آ حمزہ کھڑی زبر آ حمزہ کھڑی زیر ای حمزہ کھڑی زیر ای حمزہ الٹا پیش او حمزہ حمزہ الٹا پیش او حمزہ الٹا پیش او مل کے پڑھیں آ آ ای ای او او ہا کھڑی زبر ہا ہا کھڑی زبر ہا ہا کھڑی زیر ہی ہا کھڑی زیر ہی ہا الٹا پیش ہو ہا الٹا پیش ہو ہا ہا ہی ہی ہو ہو ہم عین کھڑی زبر آ عین کھڑی زبر آ عین کھڑی زیر عی عین کھڑی زیر عی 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 عین کھڑی زیر عی عین کھڑی زیر عی عین الٹا پیش عو عین الٹا پیش عو آ آ عی عی عو عو حا کھڑی زبر حا ہا کھڑی زبر ہا حا کھڑی زیر ہی ہا کھڑی زیر ہی حا الٹا پیش ہو ہا الٹا پیش ہو حا ہا ہی ہی ہو ہو غین کھڑی زبر غا غین کھڑی زبر غا غین کھڑی زیر غی غین کھڑی زیر غی غین الٹا پیش گو غین الٹا پیش گو غا غا گی غی گو غو یہ ہے تختی نمبر 7 کا پہلا پارٹ. تو آگے انشاءاللہ ہم اسی تختی کا دوسرا پارٹ بھی سینڈ کریں گے. تو آپ سے گزارش ہے جس طرح یہ بچے پڑھ رہے ہیں ان کے ساتھ اپنی آواز کو ملانے کی کوشش کریں. اگر یہ بچے سیکھ سکتے ہیں تو آپ بھی سیکھ سکتے ہیں.
मुमकिन है जिस काम के ऊपर कोशिश की जाए, मेहनत की जाए, उस काम को तुम हासिल कर लेते हो। तो अल्लाह से दुआ है कि अल्लाह ताला हमें सही तलफ़्फ़ुज़ के साथ कुरान मजीद को पढ़ने की तौफ़ीक अता फ़रमाए और आगे भी फैलाने की तौफ़ीक अता फ़रमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।